مزمور داويد معرف عسران شمونتن لمانون مسجانان او እግዚአብሔር كوحي نابخا اوي الله امو اوياتي يسمع مستوم ام مقابر زوردو خيصنبرسي ملسلي نأداوي ناب قدسته قدوسان العيله نابخا خمهلل كلخو سمعني مسحت عنن مستوم ابلبوم كفات كلوومسي مس بصوتهم سلام ززاربو جبرت كيناي تخوننني كم جبرومن كم كفات سرحومن قصعيوم كم تغبار اداوم ملسلم كم تزغبوم فديوم نساتهم نغبرታት እግዚአብሔርን نتغبار اداውን አይقلبሉን يوم ንሱ خفرሶሚዩ አይካህን ጾምን ድማዩ እግዚአብሔር ንድምጽ ጸሎተይ ሰሚዕዎ እዩ እሞ ስብሐት ይኹኖ እግዚአብሔር ኃይለይን ዋልታይን እዩ አነ አብኡ እውከል ኣለኹ ስለዝረድ አንኻ በሐጎስ ልበይ ይሰራሰር ኣሎ በመዝሙር ድማ ኽውድሶ እየ እግዚአብሔር ንህዝቡ ኃይሎም እዩ ነቲ ዝሓረዮ ንጉስ ድማ ይከላኸለሉን የድሕኖን او እግዚአብሔር ንህዝብኻ አድሕኖም ንርስትኻ ድማ ባርኮም ጓስዮም ንሐዋሩኻ ተኸናኸኖም